السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أخواتي وأخواتي في درس جديد من مجموعة دروس l'optimisation combinatoire de l'université d'Oran. Donc la dernière fois كملنا problème تاع les voyageurs de commerce. اليوم رانا مع le problème de sac à dos. C'est un autre exemple de la méthode de Brechamp-de-Bande. Donc le problème de sac à dos, c'est comment remplir le sac de sorte à maximiser ou minimiser la valeur totale des objets pris dans le sac. Respecter les contraintes de poids ou de volume. Donc, en général, c'est quoi le sac à dos? L'ensemble des objets dans un sac. Et donc, les objets, le poids تاعهم ou le volume تاعهم est strictement supérieur au volume du sac. Donc, quels sont les objets pris dans le sac? Donc, les données de problème, on a un sac de volume V, on a un ensemble d'objets O, O1, ON, de N objets. Tout objet OI de O dispose d'un volume VI et d'une utilité UI. On suppose que la sommation du VI est de 1 à N supérieure strictement au V. L'objectif, c'est quoi? Ou le problème, c'est quoi? De trouver un sous-ensemble d'objets O qui maximise l'utilité et qui soit borné par V. La formulation du problème, donc, on a une fonction Z de maximisation et l'utilité fois XG. Sous les contraintes, la sommation des VG fois XG inférieure ou égale à V. Donc, XG appartient à 0 ou 1. Donc, est-ce que l'objet, on va le prendre? Donc, XG est égal à 1. Et si on le prend pas, donc, égal à 0. Pour G de varier entre G de 1 à N. Donc, on a un objet. Les caractéristiques, c'est quoi? C'est un PE en 0 et 1. PE, c'est-à-dire problème linéaire en nombre entier. Donc, soit net soit on touche. C'est un problème MP complet. Donc, il n'y a pas un algorithme polynomial qui permet de le résoudre. Problème à une seule contrainte. On a une contrainte واحدة اللي هي لازم تتفيريفيا à chaque fois. Donc, نديرو ها هو لا البي ال تاعنا. Donc, max z دينا un exemple. غادي هو اللي نحلوه. Max z est égal à 16x1 plus 22x2 plus 12x3 plus 8x4. x1 sous les contraintes, هاي la contrainte تاعنا. Donc, x5, x1 plus 7x2 plus 4x3 plus 3x4 inférieur ou égal à 14. Donc, grand V تاعنا est égal à 14. xg appartient à l'ensemble soit 0 soit 1. 0 et 1. Donc, xg, soit il dit la valeur 0, soit il dit la valeur 1. G de 1 à 4. Parce que n égale à 4, on a 4 objets, les radins diront le sac. Donc, on dirait la relaxation du problème du sac à dos. La relaxation, c'est quoi? L'ensemble des définitions de xg. L'ensemble des définitions qui sont 0 et 1. Donc, on la relaxation tout les xg supérieur ou égal à 0. Ça fait cadrer des valeurs avec des virgules. Donc, G de 1 à 4. هذه نقولوا la relaxation du problème, c'est-à-dire نبدلوا l'ensemble des définitions. هنا كانت en nombre entier soit 0 soit 1. هنا تولي لنا appartient à R+. Pour chacun des objets OI, on considère le ratio UI sur VI. Ce ratio représente le bénéfice que l'objet OI fait gagner pour chaque unité de ressources utilisée par OI. C'est-à-dire, هذا غادي يبين لنا l'utilité de chaque objet. Est-ce que هذاك l'objet وين c'est-à-dire غادي نحسبوا ال UI sur VI ونديروا له ونديروا لهم l'ordonnance نتاعهم من الكبير للصغير ونشوفوا ça dépend اللي عنده UI sur VI كبيرة بزاف donc هو l'objet le plus important que les autres, donc tant mieux ندو هو par rapport les autres. صح. pour maximiser Z on a intérêt à choisir les objets qui ont plus en plus
qui ont le plus grande ration pardon. دونك فوالا ها هو لا باسكو هنايا هاد الغاسيو يعاوننا باش نختاروا لي زوبشن. دونك ها هو لا الغاسيو تاعنا دونك فوالا ها هو البي ال عندنا 16 sur 5 22 sur 7 12 sur 4 8 sur 3 دونك هادو هما اليو اي تاوعنا وهادو هما الفي اي تاوعنا. سي بون هنايا درنا 16 sur 5 هنايا باغ ديفو جاونا مرتبين من الكبير للصغير مي يكون يبدلهم لك غير شويه تاني لا ميم شوز تعاود ترتبهم يتبدل لك غير هاد اللغض هنا. دونك هذا لو شيما ولا هاد لاربر دو ريزوليسيون كيما هكا ما تقدوش تفهموا معايا شراهم دايرين تاني كيما درت في تي اس بي درت في الساكادو ان فيشي اكسل اكسبليكاتيف. دونك نشوفوه اون ديتاي سي فاسيل. دونك لا استراتيجي دو سيليكسيون دو براشان باوند هنايا راهم دايرين ديبث فيرست يعني او بروفوندور دابور. صافي غادي نخدمو راكم تشوفوا هنايا 1 2 3 4 5 6 7 8 9 سي بون باسكو الا كملنا كاع هاد السوزا سو اربر ومن بعد زدنا هادي سي بون. دونك نروحو للاكسل تاعنا ونبداو على بركة الله. ها هي لا ريلاكساسيون ها هو البروبليم لا ريلاكساسيون دو بروبليم دو ساكادو سميناها بي 1. ها هو لا لي راسيو وها هي لا لاربر باش تشوفوا تكومبارو لي فالور اللي هنايا درنا هنايا راه عندنا الكالكول وهنايا لي فالور راهم واجدين سي بون. دونك نبداو بسم الله. هنايا نجو الكونترانت تاعنا 5 بيتمون شا غادي نديرو نبداو نعمرو من اكس 1 لاكس 4. اكس 1 5 unité اكس 2 7 5 plus 7 est égal à quoi 12 plus 4 16 دونك راهي كبيره على 14. دونك الاكس 4 ما ندوهش غادي يكون 0 مي غادي الاكس 3 بويسك درنا الريلاكساسيون غادي نقسموها دونك اكس 3 نحسبوها كي حسبناها شصبنا. هاي طريقه الحساب كيما نقولوا ني دايرتها 5 شغل خليت الاكس 3 ديت الاكس 1 ديت الاكس 2 وخليت الاكس 3 سوبيريور ولا 14 باش نحسب لا فالور تاع الاكس 3 اون نومبر باردون باش نحسب لا فالور تاع الاكس 3. دونك اكس 3 غادي تخرج لك ايتيغالا ان دومي. ها هي راني دايرتها ان دومي هنايا دايرتها نص. نجو نحسبو زاد بهاد لي فالور. هاي وين لا قلنا اكس 1 ايتيغالا 1 هاي لا فونكسيون اوبجيكتيف 1 ان دومي 0 تجي تحسب تولي لك 16 بلس 22 بلس 0,5 فوا 12 بلس 8 فوا 0 هكا باش تكون باين ايتيغالا 44. ها هي لازم تاعهم مصايبينها هنايا 44. هاي وين دونك دينا اكس 2 ودينا الاكس 1 ودينا نص من الاكس 3 ما ديناش الاكس 4 سي بون. دونك هنايا الاكس 3 اللي راه عندنا فيه بروبليم اسكو ندوه ولا اسكو ما ندوهش. نديرو لا سيباراسيون اون دو سوز اسباس نديرو وين ندوه ونديرو وين ما ندوهش. يعني ندوه x 3 ايتيغال 1 ما ندوهش x 3 ايتيغال 2 ونعاودو بلو ميم برينسيپ نحسبو. دينا الاكس 1 نجو الاكس 1 ايتيغال دونك توجور نروحو لا كونترينت ونبداو x 3 4 بلس نعاودو x 1 x 2 x 3 x 3 4 بلس 5 égal à 9 plus plus 3 égal à 11. دونك هنايا 7 راهي البوا تاعها égal à 7 والutilité تاعها كبيره بزاف. دونك صافي نديرو x 3 4 ما ندوش ونديرو لا سي ونسيو نديرو نحسبو الاكس 2 سي بون. دونك x 4 ما ندوش هنايا تدخل لوتيليتي ستادير راهي اسكو وين اللي ندوه فيهم وين اللي نحسبوه. هنايا الاكس 4 راكم تشوفوا لوتيليتي تاعها راهي مكلاسي الكاتريام والاكس 2 راه مكلاسي دوزيام. دونك طون ميو نحسبوا الاكس 2 لوتيليتي تاعها راهي كبيره بزاف. دونك نحسبوا الاكس 2 ها هي وين لا حسبتها. دونك 7 بلس
5 plus 7 x2 plus 4 plus 0 supérieur ou égal à 14. Donc x2 supérieur ou égal à 5 sur 7. Donc عطيناها la valeur 5 sur 7. x1 1, x2 5 sur 7, x3 est égal à 1. Pardon, هنا يعني غلطة درت 4. Voilà. x4 est égal à 0. نجو نعوضوهم في la fonction objectif. Donc 16 plus 22 fois 5,7 plus 12 parce que le x3 est égal à 1 plus 0. هاي la fonction objectif. 16 plus 22 fois la valeur تاع x2 هاي وين là plus x3 قلنا ندوه باسكو هادي راهي exigé plus x4 est égal à 0 باسكو كون ندوهم كاع غادي الساكادو تاعنا ما يرفدهمش. نديرو اونطري هاي وين لا 43,7 صابوها 43,7 exactement. دونك نديرو هنايا دونك بروبليم راه في الاكس 2 اسكو ندوه ولا ما ندوش. دونك نديرو سيباراسيون سولون اكس 2 نديرو منا ما ندوش ونديرو منا من ندوه. نجو نشوفو من ندوه شي يصرى. دونك تاني لا ميم شوز كيما درنا هنايا ودرنا هنايا نعاودو اكس 1 ندوه ولا ما ندوش. نجو نشوفو الكونترانت تاعنا. دونك اكس 2 راه قلنا الاكس 2 ندوه صافي 7 بلس اكس 3 راهي اكزيجي ندوه بلس 4 7 بلس 4 تيغال 11. دونك هنا بقاتنا الاكس 3 والاكس 1 وين فيهم اللي غادي نختاروه. بيان سور غادي ندو الاكس 1 باسكو الرابور تاعه راه مكلاسي هو الاول ليوتيليتي تاعه كبيره على الاكس 4. دونك غادي نحسبوا الاكس 1. جينا حسبنا الاكس 1 صبنا اكس 1 ها هو لا اكس 1 supérieur égal à 3 sur 5 كيما حسبنا الولا 5 x 1 plus 7 plus 4 plus شغل نمدو هاد لي فالور اللي رانا صايبينهم هنايا في الكونترانت ونخلو تاع اللي رانا باين نحسبوه. صافي 5 x 1 plus 7 plus 4 plus 0 est égal à 4 supérieur égal à 14. donc x 1 supérieur égal à 3 sur 5. donc غادي ندو 3 sur 5 ونجو نابليكوها على الفونكسيون اوبجيكتيف. donc 16 fois 3 sur 5 plus 22 plus 12 plus 0. donc z est égal à 43,6. هاي وين لا نزيدو. دونك هو اللي راه عندنا فيه بروبليم اللي اسكو ندوه اسكو ما ندوهش هو الاكس 1. نديرو لا سيباراسيون سولون اكس 1. دونك عندنا نبداو منا باغ اكزومبل نبداو منا دونك 6 5 راح ندو هاي لا باسكو لوردر هما راهم مسمين هاكا زد 1 2 3 4 5 6 هاكا. دونك نجو هنا اكس 1 قالك ما ندوهش صافي 0 راهم اكزيجي. دونك هام لي فالور اللي راهم اكزيجي عندنا اكس 1 ما ندوش اكس 2 ندوه والاكس 3 ندوه والاكس 4 شوفوا اسكو ندوه ولا ما ندوهش الحساب. دونك هنايا الا الساكادو تاعنا نقدروا نرفدو فيه. دونك اكس 1 قلنا ما ندوش صافي 0 بلس 7 بلس 3 7 بلس 4 7 بلس 4 est égal à 11 plus 3 est égal à 14. donc ندو الاكس 4 ونحسبوا الزاد تاعنا نصيبوها égal à 42. attends شوف الوقت جي ديباس. دونك في لا بروشين فيديو ما تبعدوش دوك في لا بروشين فيديو نكملوا لا سوليسيون تاعنا. ميرسي بوكو بور فوتر اتونسيون. à la prochaine fois ان شاء الله.